حلو. Silence! احنا حاضرة. نحن اللي ها نحيناه. أميمة مفتون، سيرين شيخ، سهيل، ما تتكيش على الحين، تامر حسني. تامر حسني حاضر. حاضر مسيو، نعرف نقرا راه جي. لكم ثلاثة نقط تقرا فيهم زوز. كيفاش يحكي معايا؟ Yes. يا اسكت سامح. عامر، عامر. حاضر مسيو، حاضر. حاضر. غسيل مبروك، يعني من اول عام ما شفتوش. مريض مريض يا مسيو، هذاك بيت بحضرها تحت البرد، مريض. تمشوا لك حسين. العادة صرصور تهزي في القفة تضحك الرمز. برا ما خدمناش. فوق التل، فوق التل. نص جماعة الدم. ربي ينجح. امين. المسرة والمن قلتوه صار يوجد فار. اش تعملوا؟ تلعبوا؟ سامحني. سامحني، صرفكم صرف، اخرج. لك العادة استبشر واخرج. شي كيفاش ويعلق زاد خراوات حيوانية. مش خراوات، ما تجيش حيوان ننبه عليك. ما تحكيش معايا، امشي. نزلوا في القفة. حيوانية. لكن ما تجيش حيوان، ما تجيش حيوان، ما تجيش حيوان، خاطر ما عادش تعودها حيوان. بابا ما قالها ليش. فيس يخرج يخرج. اسمع، استنوا ال rapport سكت. شو الساعة يا اخي كلش عليه ضربك الضوء ولا ماخذها ويكبس روحك، راك راجل. ما تعرفوش انت. بطمان، هو بيض بطمان، انت يكبس روحك normal. حتى انا عندي بابا، حتى انا خايفة وكسر لي ساقي. شنو المشكل؟ يمشي عاد. طردني ذيك تو ال prof هذاك. انت ما تو نحلوها، اسمعني، تو نحلوها المشكلة. يمشي معايا، تو نحلوها المشكلة. يمشي يدخل يدخل مرزو ما حد يستنى. تو عطرد انت، تو نسيتوها، ما تعرفش تبعت اليور والله يكرم. انت ايش فيه؟ هذا تبعني كلمة شد خويا. شنو ذي؟ قلت عليك بسعادة انا ولا كبر 14. انت ايش فيك؟ ركز، شد شعر. قلت لك شعل قنبلة انا. بالله ما اخي تشعل سيجارة صاحبي ولا تمشي تشعل هو راسه. شد شعل صاحبي، عمر طاسة مخك واضرب خماسك في سديسك ويحلها. رد ارقد وقوم تصبح هذيا صاحبي جديد. قرطاسك كي المرة ذي بارك. شد صاحبي، حطه في فمك، زيد نشعل لخويا في كل شيء. تستحقني في أي وقت تلقاني راك. لا ريت المرة الثانية بابا الشيخ جرب المرة بيع ما قلت. المرة الثالثة قول بابا الشيخ يجري. بابا جي. رضا لا جيبك لا جيتي انا بعد عندنا جو كبير مش عارف معاك حتى السيجار. هذه نحكي ما حتى ريحه يا ولدي قالوا لي. التواليت شكل استانسة. هذه انا ريت روايح العالم الكل نعرفها، حتى ريحه كان بيها يعني نطلع قبل نحن باش نولي برجي انا تو نشم بالرسمي. الو، ايش تعمل؟ خويا وين؟ دقر المزيان السحاب. يا كيف اي. زحمة غسيل يا اخي. اي. خويا تفرح بصاحبي، تفضل. عندي ملاحظة صغيرة. راجولا. نشم في ريحة مش عادية، شم في ريحة التواليت. ليه مش في التواليت؟ يا وقت. استنى استنى بنت عامر، انت اقلب منظرك، استنى اللي داخل اني جاي. تفضل، انت شبيك؟ هبت يديك تحكي معي اول حاجه. انت شبيك؟ نحي chewing-gum من فمك، نحي chewing-gum. اسمعني اسمعني، استنى استنى. ثم حسني انت، وانت يا احمد. الله الله، فرحانين معناها. اقلبوا مناظركم زوز، وجوكم ما عادش حاب نشوفها هوني، وباش تطرف الزوز وتحرك تقلب منظرك من قدامي لا نعطيك كف. يا مسيو. يمشي يسكت، حرك حرك البر، اخرج البر، تفضل انتم. لاباس لابس في الجيل. بص بص. يا عوض ايه؟ عليك. اذا حسيتي. تفضل بابا. اسمع. اه خويا. برجولة باش تفرح بيا راني ترفل. مانيش خرافية، ليش خويا espèce ديما بليش؟ ليش espèce؟ يا خويا يا خويا، احرك لي مع اصحابك انت واني غادي، انا نسوي في واحد سلعة سخونة طيران. ايه نحرك تفرح بيا. افرح بيك صاحبي، مازال sûr. صاحبي، sûr يا خويا. ايه وليه؟ هاي سيس روحك. ال camion تو نجي. راني هوني انا. حسين تو عنده سلعة طيران mode avion، اقسم شنو هي بالله. تاسي باز؟ هذه تيمور، راني تيمور هذه يعجبك ايه شيء. برا خويا تيور. اعطيني خويا تو. اسمع حاجة هذه. هذه شوفكم نمشي عام. برا خويا، تو جبت المد. هذه في السير تمشيش تعملها معاي، رد بالك خويا. اسمع، يتعدى غسيل سلعة طيران. مش تحكي معاه. انت شمع ندمت المرة اللي فاتت، انت ياك في التواليت تقول خجرت بيه برجولة يا حليها ما فرحي بينا. تعرف كنت قحف انت، لا مرة جبت لي حاجة بيا تصلح. هذه من المروك. 50 50 المرة يتكلم. ليه صاحبي، انا نستنى. تعرف قسموها. هاني نستنى. انا جبت لك صاحبي جواب بيه، فرح بيا جواب بيه. ça va خويا، ça va. فما حد، فما حد. هذه مني لك انت. هكذا صاير. ليك صاحبي. حاجة اسمع، نتقابلوا مرة الجاية. ان شاء الله، انا في ال service خويا. ديما جاوك بيه، هاي السلام. انا فرحت. بيكم احلى فرح، اقسم بالله. اسمع، هذوما هاكم ثلاث، هاكم الجوز بيناتكم وجاكم بيه. في فلوسك السياح. ما عنديش. انا ما عندكش يا ولدي، شبيك تعمل لي ما عنديش؟ اعطيني الفلوس. كي مش قلت لي جيب رجال شاد عليك. صدقك خلاص. شنو هو فيها؟ تليفون تليفون، فرحان تليفون. ايه تروح ولا بروح، روح بروح. بس ما تحسش عليا، انت بتروح، انت بتروح. سيبه. خليه سايبه، خليه يتكاي تو يجيب تو يخلصك. سايب.